او وی اماں، امام عباس دی لاش اڄاں دھپ تے کیوں پئی ہوئی ہے؟ بھائی علی اکبر نوں کیوں نہیں دفنیندے؟ قاسم دی لاش تے انہاں گھوڑے بھڄائن، حق بݨدا دفن کرن۔ بیوی آہدی اے، سجاد، میں زینب ہاں۔ بھلا ہووی، بھلا ہووی۔ انہاں نوں ونڄ آکھ، گو مینوں قبراں بݨاوݨ دی ول نہیں آندی، اجازت ݙیو میں قبراں بݨائیں۔ جواب ملیا اے، قانون نہیں۔ آہدی اے، ہک ویݨ دی اجازت۔ بڑا سلجھا ہویا مجمع۔ اجازت ملی ہے ہک ویݨ دی۔ جتنی عزادار علی دی ولایت رکھدے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ پردہ ݙیواں تاں لعنتی بݨداں، معاف کریائے، جواب ݙیو۔ چھوٹی چوں چھوٹی بھیݨ ݙکھا، جیڑھی بھرا دی لاش تے آوے، ہتھ وچ رسی ہووے۔ اللہ گواہ ہے، زینب جیندے ہتھ انج آئن، جیڑھی بھرا دی لاش تے آئی، آہدی اے، جاڳ، بھیݨ ملݨ آئی اے۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ۔ بسم اللہ۔ عالیہ بی بی۔ چلو جیڑھے ناں نویں سݨدے، میں کنارے نال گزراں، پہلی معافی منگداں۔ میری عالیہ سئیݨ ٻہہ ڳئی ہے، مہراں، اللہ تہاݙا بھلا کرے۔ قرآن چوا لائے، اپݨی مرضی نال نہیں اٹھی، شامی اٹھیندے آئن۔ او ویلے اٹھیے زینب، جیڑھے لباس دا رنگ لال ہا۔ او آہدی اے، غازی ویکھ، بھیݨ مریندی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اپݨی مرضی نال نہیں اٹھی، ٹر ڳئی اے بھیݨ شام۔ کلھا رہ ڳیا بھرا۔ حیدری صاحب، 2، 4 منٹ تیرے کولوں منگداں، توجہ کریں، نیاز حسین، میں ممبر ݙیواں پیر نوں۔ جیڑھے غریب لوگ آئے ٻیٹھے، زینب علی دی دھی شام دی ملکہ ٹر ڳئی ہے شام۔ کلھا رہ ڳئے بھرا بغیر کفن دے۔ تریجھے جیڑھے بنیاں سادیاں عورتاں پاݨی بھرݨ آئن، مقتل وچ آون، کیا ویکھن، کالے برقعے آلی بی بی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے رکھے ہوئے نیں۔ لاشاں وچ پھر کے آہدی اے، شبیر، ماں ملݨ آئی اے۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ میں تاں نوکر ہاں، تہاݙے ٻچڑے جی۔ رڄ کے رنے کرو۔ میݙا پتر عباس سائیں ٹھیک ہے، آہدی اے، شبیر، ماں ملݨ آئی اے۔ تریجھے ڳل وچوں آواز آئی، اماں، میں کل دیگر دا ماریاں۔ اماں، میری لاش تے کیوں نہیں آئی؟ میں کلھا مریندا ریہاں۔ کیڑھا بندہ ہے جیڑھا ہائے تے سر دا ماتم نہ کریسی؟ زہرا ڳل توں کپڑا ہٹایا ہے۔ آہدی اے، کلھا نہیں مریندا ریہا، میں نال گسدی رہی ہاں۔ جے ذرا مریندا ہا، میں ڳل رکھیندی آئی۔ جیڑھی آہدی اے، جھل جھل مار، میں چنڳیاں پی کے پالیا۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ امام حسین تہاݙا رووݨ قبول کرے، تہاݙیاں نسلاں آباد رہن۔ تساں بڑے عقیدت آلے عزادار ٻیٹھے ہو۔ اللہ گواہ ہے، روندی ٻیٹھی ہئی، جیڑھے صحیح معنی دے عزادار گریہ پئے کردے ہو۔ انہاں عورتاں گھڑے زمین تے چا رکھین، کول لڳیاں آئیاں، آہدن، مائی، تیرا کوڑ مویا۔ آہدی اے، میرا گھر دا گھر برباد ہو ڳیا ہے، میرے ٻچڑے مارے ڳئے، میرے پتر مارے ڳئے۔ آہدی اے، تارک راہ کوڑ اے۔ مہارا بی بی آہدی اے، سنڄاݨو، میں زہرا، میرا ٻچڑا ماریا ڳیا، دفناؤ چا۔ او میں تہاݙی جی، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ میں تہاݙی جنت دی ضامن پئے ونڄاں ہا۔ میرا پتر دکھ تے پیا ہویا ہے، جیڑھے نماز، جی بابا، میں تیرا نوکر، تیری نسل آباد رہے۔ اڄ ایویں رو جیویں یارھیں دی رات تہاݙیاں سہیلیں رلیاں۔ جوانا، عورتاں گھر آ ڳئین۔ دھی پیو نوں آہدی ہے، تہاݙی غیرت کݙے ڳئی ہے؟ آہدن کے بݨیا؟ آہدن لاشاں وچ زہرا دے وال کھلے ہوئے۔ جیڑھی آہدی ہے، میرے پتر نوں دفنایا کیوں نہ؟ انہاں بیلچے چائے جیڑھے علی ولی اللہ پڑھدے ہو، مرڑی کھائے۔ ہک ڳل دا جواب جوان ݙیوو، لاش دی پہچاݨ کیڑھی شے نال ہے؟ سر نال ہے، 72 لاش، سر کوئی نہیں۔ انہاں نوں پتہ نہیں لڳدا عباس کیڑھا ہے، علی اکبر کیڑھا ہے۔ انہاں دعا دے ہتھ حیدری چائن، آہدن یا اللہ، انہاں لاشاں دا وارث بھیڄ۔ اڄاں دعا مکی نہ ہئی، یا کوفے آلے پاسے زنجیراں دا چھݨکار آیا ہے۔ کیا ویکھن، سجاد راتاں دا روندا ہے۔ آہدے بنی اسد دے لوگو، اللہ واسطے رک ونڄو، مینوں ٻیڑیاں ٹرݨ نہیں ݙیندیاں۔ کول آیا ہے، سلام کیتا ہے۔ آہدن ݙسا مولا، اکبر کیڑھا ہے؟ عباس کیڑھا ہے؟ قاسم کیڑھا ہے؟ او سیدہ، تینوں ݙاݙی دا واسطہ ہے، مڑے امام حسین دا واسطہ ہے، میرے ݙکھائے، میݙے جگر اچ اڳ ٻل ڳئی ہے۔ امام ترائے لاشاں کٹھیاں دفن کیتیاں ہن، جیڑھے پیو نوں قبر اچ لٹایا ہے، سجاد پیو دے ڳل تے ڳل رکھیا ہے۔ آہدے بابا، رڄ نہ تھیوے، تینوں کفن نہیں پوا سڳیا۔ بابا، تیرے تے ضرب چل ڳئی ہے۔ بدمعاش میرے خیمے آ ڳئے۔ شمر آہدا ݙسا، عالیہ کیڑھی ہے؟ علی دیاں دھیاں کیڑھیاں ہن؟ میں پچھݨا کتھ عباس، کتھ علی اکبر؟ ہݨ میݙے ݙکھائے آخری جملہ ہے، جیڑھے بے اولاد بیمار ہو، جھولی دعا اچ رکھو۔ او جوانا، انہاں چادر وچھائی ہے، آہدن مولا آ فاتحہ جھل، تینوں پرچایا کہیں نہیں۔ سجاد نوں پرچیندے پئے آئے، یا ترائے واری کوفے دو ݙٹھا ہے، ہکل مار کے آہدا ہے، آہدا پیا پھپھی اماں، آہدا پیا پھپھی اماں۔ ہک ٻئے نوں آہدن اکھیں بند کر لا، شاید عالیہ ول آئی ہے۔ سجاد آہدے اتھاں کوئی نہیں آئے، کوفے دے نیڑے ڳئی کھڑی ہے۔ آہدی ہے جلدی آ، سانوں شمر مریندا ہے۔ او تیریاں بھیݨیں دے کن زخمی ہو ڳئے۔